Bonjour à tous، azul fellawen، صباح الخير عليكم، ان شاء الله اوكنيا، ان شاء الله راكم كاع بخير. Donc سكما كتوالي موغالا تغرون. Donc بلا ما تغدينا، مرحبا بك سوكادي ديالنا ناغوري، مرحبا يسون مليح مليح. Donc سكد نخدمت الحاجة دانيا خفيفا ظريفا تسهل و même تزيدات انساديس القهوة ديفكي ناغ التاي ناغ même سوامان même le jus وين كيهوان و même تض الحاجة يفتين مليح، surtout pour les grandes familles كاكيا. Bien sûr, les quantités vous pouvez les doubler, vous pouvez les tripler comme vous voulez. باش تخمم des quantités plus ناوني سنة كلا الى تمشطوح دي خدم القصة largement suffisant. Donc دا شفت la recette كيا، la recette كيا تقديم ماضي ماضي. دا شوت الخبز الدار، خبز الدار كي نخدميه هني دوك كخامن ولا شوية نسينا. نحوج سنة ملالين، نحوج ال zeste citron، نحوج la levure de boulanger، نحوج سنة غنجاوين السكر، نحوج جلجلان. كاينه سرا جلجلان parce que نحمل على سانوج نغ مشي نقار نكونيس القبايل زرارع بركانن لانو قد يسيقان دار الحبة السوداء. نحوج un quart d'un verre ويفكي، نحوج الزيت، نحوج الملح selon le goût، نحوج شي طوح بامال. Bien sûr, il y a plusieurs façons de faire. Donc كاين الساقي واقف تخمر اكسبريس الفارينه كان mais لا تسواعينا نخدمها النفس الفارينه النفس داور، لا تسواعينا نخدمها خصنا القيسات الفارينه يوث القيس بورن. Donc كل يوم امك يكف غادي يخدم. Bien sûr خاص تولي ما كاينش تملالين بصح وتترى غير سنات وتستخدم غير سنات هي غير parce que ولا ما la fin حوايج ثنديكوريس ستملالين. Donc نكيني اتجاخ كان كي تملالين تين سميس اتجاغ يون ال jaune d'œuf اتجاغ الريف. Donc انا كيكي غتكسا اي غير باش استنض ليوكسو في la surface نينس. Donc كتنكسا كي كاع الريف voilà. Sinon غندقرسنا هني تملالين. Bien sûr كلش تتقرمو même temps ولاش زعما الحاجة غتستجرى من بعد الحاجة تصارتورا. Donc انا السكر ني la levure ني الجلجلان ني ال citron les zestes citron اما كي كاني وندني غنكيني وسالي غير الزراره parce que نحملها راه نستخدمها راه نستالا. Donc راه غا la place نس الجلجلان. Donc نخلطو كاكي كلش اسرنو غيفكياكي لق هذه لي tiède ازدرنو l'équivalent ن un quart دارني ن un quart. Donc ها ونتي تقصر كان كي كاع فنجان لينو يفكيا باش درنا عليه سوا سوا. De toute façon ان شاء الله خاطر تخمامك اثان un quart شنو يفكي غنشتني نزيت اتديسي ما كاكيا تصاريسي ان شاء الله و même temps سهل très rapide و تطفى même pas الوقت. Donc كسنا un quart بومان toujours مانيا دي لينتيات اثنرويو كا مليح. هاد خلطنوك les ingrédients ياكيا surtout غادي سالنو هكا كي شطح بومان surtout par rapport على السكرني حمد حلفه مسكاكيا يخدم يفسي. Donc après باش نخدم انبدو اسنسمير الفارينه. Donc هكا اختي تصفاخ غربال voilà tout simplement. سنا راه كي قلتي نجمع بلا ما نتو الملح زمي غير ونديري غاميش كل يوم نسلكو يحملن واخا من يحملن الملح مليح لاني خامن ونحمل على الملح مليح voilà. Par rapport على الفارينه aussi ça dépend القيسه كي ولدك هكا كلتي كلتا الفارينه selon النوعية الفارينه اللي يسكد الفارينه يتسن يسكد الفارينه ونتسارا. Donc فينا تسرس ما كاين quantité الفارينه الصغار بلا ما تتسرسم تمن وانا توالي اميك. هميك شحال ونتشا à peu près. Donc مي تخدم ما كاكي ما كتوالم وراني تدنجمعوك مليح. mais ثورا ان profiter تنتحلو هكاكيا بي غرا تنحول هكاكي وكي فاسنا تنجمع تنفوض تنسرس تنرفد تنسرس. Pourquoi؟ باش ما كني دايرة كي تنتارك هكاكي. Voilà، ديك الساد ملالنوك les ingrédients ني ديس نحامي الفارينه ني تخدم rapidement. Donc voilà، كان هكاكيا au même temps كوش تجا غير كاكي كولا لا نو تخدمنا كاكيا تجنت كان كاكيا كاينين ناس نانو الفارينه حمل جماهيد. بصح الا toujours هز حلفو مي تلصق كفاس نون باش دي فا vraiment لا حشيشان دا خفيفان. Voilà، de toute façon c'est très facile et c'est très bon. هكا déjà الجلجلان يتفغ donner un autre goût vraiment délicieux. Voilà، donc ازدا نشطوح الفرينة هيد نجمع. Voilà، donc مثلا ما كان الفرينة ثورة سلاق كان هكا خاطر ثورة داش نخدم نكوني l'essentiel غارنا غادي نجمع. Voilà، غادي نجمعو la pâte اكيا يخر ما يقيم ذا القاق الا قرات قار donc يقيم ذا القاق donc يلهو يتفغد ذا القاق مليح داخل و même temps ذا الشيشان. Bien sûr ما تدور ما كاكي باش تتجمع ما كنا وقشي طوح parce que نزرا بلي سايف كي. Donc ما يسوي كل حاجة la pâte ما سايف كي وانا مسمنطه هكا. Mais le but justement واش تاكي قلا. Donc نكسرنو vraiment شي طوح كان كاكيا environ une cuillère هي تجمع هاد كيفاش هاد نوغال ان شاء الله. Donc كثن ملي تتجمع غير كليا. Voilà، donc après tremper غافوسي وداخل با ما نشي طوح اسخ هكاكيا. Bien sûr كما نيح ماني دي قيمن يلق toujours ما نسويسات تماسيم هذه لينتيات مثل ولا يوكا كاكي puisque الفارينه يعني ناريس environ 2 cuillères وينه الخميره نيا نغ la levure de boulanger. Donc يتعطي لنا vraiment ديالي. Donc ثورا كتجغا كاكيا نغا غارو سالاديني ظنا ثغما هاد نوغال ان شاء الله. مثلا تورا مي تجمع هكا كيك سالاديه. Bien sûr وين يسانا غمو bien sûr سنا غمو اثنجا ديالي اما كنت تمثوت اما كان مديولي غاد نوغال جميع. مثلا تورا مي تجيخ يولي داكاكيا. Donc كما كتوالي مهجي غير ديك كمل ديك حمد ديالي حميد داكيا. Pourquoi؟ Parce que تورا l'étape اكيا اسهر زاغ ثيلينا كي ديولي au même temps اسنار تغنجاوث نلخل اديني ما غراسن تغنجاوث نلخل تغنجاوث كي نلخل الفايدة نسن شتيلات تعاون مليح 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 باش كينيا ادي يشوف مليح و même temps ادي يقيمش بحال داخل الرقاق ام القطن خاص par exemple يقيم سمانه ويفالو يا ريمانيس ويخترارا. Donc بسم الله هاس نسخسيا هاس نصب تيلينا كي ديولا. Bien sûr تعرفوا سي كيكا دي شطوح بوامان هتصبو. Donc اتديغازي دوك la pâte اكيا. Voilà، ولا de toute façon puisque الفارينه يسهل ماضي. Après سنا راه كي شطوح كي الخلط environ تغنجاوث à soupe الماكلة. Voilà، استنسكشمو كاكاكيا ولما ديالي ده شيشان غنجاو تاكي encore استكمل استرنو اكثر و même temps غادي يقيم غادي garder la couleur نينس vraiment تملحات مليح مليح داخل. Donc voilà، ثورا évidemment ماشي directement غاتنسب non au contraire ثورا كاكيا اثني طاليا افسني واني كويكا تنسب اثنجندي اديالي une deuxième fois environ 20 minutes un quart d'heure كل يوم نمشي حما ومكان كويكي تيسرس نعم كان كويكي تيجا. Donc كما كتوالي كاين عند معاك la plaque هاي روحنا ال four. ريح فلاس ال papier cuisson باش يتسنطر و même temps ترى الفرينة في السال. Bien sûr تيطالي غوكا كاكي فلاس على داك كينيا تحميمي فالسنونه كاكي سوامان ما كنا ودنا خصك لينا يتمنطر غير 18 parce que يسعى يفكيا ياك الحاجة اللي يسعى يفكيا. Donc نزرت بلي 18 مليح. Voilà donc كي تيطاليغو كلي ادنوغ ثورا مي تيطاليغو كاكا في ال papier cuisson باش غنخدم ندم ال jaune d'œuf اثنا روي هكاكا كلشي طوحو يفكيا. Bien sûr اسنسمار وكاكاكيا وقبل ادياوذ ديالي في سنات نكيني de préférence السمار ما كثوره اي غار parce que une fois ياوذ يوليت وتستوشي مراير كليا directement هذه يروح داخل ال four. هذا هفيا نكيني jamais استخدمه تراجو غير حما ياود ديالي باش كنيا. Bien sûr كنت تمشي طوح la pâte اكيا parce que نند بلي تسايفكيا mais une fois يبوات تولي ما شحال ده شيشان شحال ده لقاق خاص هذا يعطل mais هو يسد يقيم سمانه ويختار وري لو شو راه يحرك انا كاكيريس تغيما toujours دا القاق. Voilà هكاكيا مي دي كيا المرحلة هكيا. Donc عندنا نواص ندقر شي طوح نجلجل انا كاسو فلا. Voilà bien sûr كونويا استذكرم السانوج نغا استذكرم سميس السانوج وكد جلجلان لانو قد عندي سيتكارن السانوج وكد السكر كل يوم اسيذكرين يحمل ثيج surtout اين تزرع خامي ستيث. Donc voilà خاطر ساسيراريا تسبض الحاجة فروت تمشايا نغ parce que تتباض la recette نيا de base. Donc après قالني كوستنا راشيني ça sert à rien. Donc voilà ثورة نجا كاكي 20 minutes هكاكيا على حسب الحمو خام كل يوم après تنا ال four ان شاء الله هاديب سودا هاديب سفلا هاد نكاس اثن تورا ميثي تكساغ وليت déjà مكي كتشمم l'éponge vraiment ذا القاق حمي داين. Donc غير بلي طفي la durée la cuisson. Donc 30 minutes تجي كاكيا après يبدا دوك اللي يتبدا كاسو فلاكيا سخسيها السوده شحال غاستو في même pas 3 minutes يبدا دوكا كاكيا. Donc ترو تكزما تولي ما مكيديفا. Donc بديت كان كاكيا وغير غنزي غتولي ما تقدم déjà الا قسلاقل شحال دار القاق مليح. Voilà مثلا déjà ما تقدم مازال غادي يتفلق vraiment تنمو هشيش حمي داين هكا ولا مشي تبوجي ام l'éponge vraiment تمني غادي ربي غادي دارض ما كاين ودي تخدمه وزريغ بلي غادا ون يعجب مليح. يعني يسهل ور يتطف كرا الوقت ور يتطف كرا وينه هذا هشيش حمي داين هذا نمكيبا. Voilà donc اثن تولمي تيسماير كلي عطانا شحال يدي سوفا déjà ولا ما شحال la quantité لا يبر كدي سوفو يفتي مليح وغير كان ونتي دزي غاثا سبوي تسبضم كي هو يعني وليت تشو خفيف شو هشيش ما كون دنيا تزمر تجمام jusqu'à une semaine ونون سارا قلنا تصنع ونمو يفتي هكا ولا من la quantité les ingrédients شحال يتسوفا. Donc ال plat كي complet تشور يعني ولا من كيني زمخت grand format. Voilà هكاكيا bien sûr ثورة باش تجمع مكاكيا الا قسترم ال torchon سفلا تغمم ال torchon او استرنوم ا sachet. باش هذه غاردي لا سميت الققاكي السفلى ذاكي garantie غاون بلي jamais يخسر، jamais يبوجي. بصح de préférence ستر كاين داخل boîte les porte-manger، هذه يغلق هذه قيمة كنيا تسيرفي من القهوه، الصباح، لاتاي، les jus نستيتوك. de toute façon كونيس القبايل je pense يوكي خامن ستن تسخلاض كلش. لانو غادي ستن المرقه، لانو غادي ستن généralement سويف كي كان هكاكا. donc voilà، قيميت كان وندينير. ان شاء الله تعجب la recette هكيا. كنت محمله toujours سهله. vive la jeunesse، en tant que jeune نتيسيا نحفظ وكاكاكيا، و même temps الحوايج كان كاكي économique، rapide هكاكيا، و même temps surtout نتا طفرة الوقت. تمني غاون تعجب، تمني غاتي دار ما يدجم les commentaires راهي نوان. باغي غاوديني aussi يتتو ثلا خمسين j'aime، خمسة درا commentaire يتبغى ما هيديني، partagez كوك les amis نوان، abonnez على la chaîne ينو يوكو كادو مازال يسينا راه نو يديكوفرينا راه. ان شاء الله دارنو مكر la famille كينو. donc ثورة قيميت كان وندينيغ جاون لهنا الخير عرثي مليليث. صحة نوان، صحة الناغ، bye bye.